السلام عليكم ورحمة الله وبركاته متتبعي ومتتبعات قناة مرشدي التربوية. الحصة ديال اليوم فاحنا غادي نخصوها لتصحيح التمارين الواردة في الصفحة 139 مرجع بوغ باركور دو فرونسي سوزيام او بي القسم السادس. إذا هاد الحصة هذه فهي فيها ايفالياسيون اي كونسوليداسيون الدعم والتثبيت. هذاك الشيء اللي قريناه خلال هذه الوحده هذه كامله. يعني غنشوفوا التمارين المتعلقه بلا غرامير بالكونجوغيسيون بالورثوغراف الليكسيك ولا. دونك بروميير اكزرسيس. Je souligne le complément et j'indique sa fonction grammaticale CCL ولا CCT. كتذكروا فاش كنا درنا التمارين وكنا تكلمنا على كومبليمون سيركونستانسييل دو ليو اللي هو كنقولوا له اختصارا CCL، وتكلمنا على كومبليمون سيركونستانسييل دو طون اللي كنقولوا له اختصارا CCT. كنا شفنا بلي pour trouver un complément circonstanciel de lieu on pose la question où كنطرحوا السؤال où أين. و pour trouver le CCT complément circonstanciel de temps on pose la question quand متى. إذا منين كنطرح هاد الأسئلة هادو بجوج الجواب ديالهم كيكون هو يا إما CCL يا إما CCT. دونك غنحاولوا نقلبوا على الكومبليمون سيركونستانسييل في لا بروميير فراز ولا دوزيام فراز ونعطيو لا فونكسيون ديالو. Chez notre voisine, la radio reste allumée toute la journée. يعني complément circonstanciel de lieu. إذن هذا c'est un CCL. هذا الأول. أيضا هذا توا il répond à la question pour combien de temps, etc. Donc هذا c'est un CCT. إذن الأول CCL والثاني CCT. Complément circonstanciel de temps. Très bien. Deuxième phrase. Mon père a mis deux petites piles dans la télécommande. Donc, السؤال اللي غنطرحو où mon père a-t-il mis deux petites piles dans la télécommande. La télécommande, donc, c'est un CCL. نسطرو عليه. Dans la télécommande. Donc, ملي كنطرحو قلنا السؤال ب où وكنلقاو الجواب هذاك راه c'est un CCL. J'écris une phrase qui contient un complément circonstanciel de temps et une autre qui contient un complément circonstanciel de lieu. نحاولوا نكتبوا جوج الجمل، وحده يكون فيها كومبليمون دو طون سيركونستانسييل دو طون، وحده يكون فيها كومبليمون سيركونستانسييل دو ليو. اذا الاولى اللي غيكون فيها كومبليمون سيركونستانسييل دو طون. باغ اكزومبل demain j'irai au cinéma par exemple. دونك لاحظوا معايا ملي كندير دومان راه الفيتور، دونك حتى لو فيرب خصني نكونجوغيه في الفيتور. دومان هنا راه هو الكومبليمون سيركونستانسييل دو طون كيحدد لي الزمان. كون تو ايغا او سينما جيغي او سينما دومان. وكيف ما كتذكروا قلنا بلي الكومبليمون سيركونستانسييل دو طون سوبريمابل و ديبلاسابل، يعني يمكن لي نحول هذا دومان نجيبها هي الاخرى بحال نقول مثلا جيغي او سينما دومان والجمله صحيحه، ويمكن لي نبدا بها بحال هادشي اللي درنا دومان جيغي او سينما والجمله صحيحه. يمكن لي ايضا نمسحها وما يوقع والو للجمله جيغي او سينما، اذا ما كيتاثرش الجمله بهذيك الاخر ليفاسمون ديال هذا الكومبليمون سيركونستانسييل. دوزيام فراز اللي غنستعملوا فيها كومبليمون سيركونستانسييل دو ليو. باغ اكزومبل لو ديريكتور est dans son bureau في مكتبه. Donc هنا عندنا dans son bureau هذا راه c'est un complément circonstanciel de lieu. Elle répond à la question où. إلا بغيت نطرح سؤال نقول où est le directeur. Le directeur est dans son bureau. قلنا ملي كنطرحوا السؤال ب où la réponse كتكون CCL. Très bien, on passe à l'exercice numéro 3. J'enrichis la phrase suivante en ajoutant un CCT et un CCL. هاد الجمله هذه غنحاول انني ندير لها لونغيشيسمون، ولكن شنو حددوا لي نزيد لا كومبليمون سيركونستانسييل دو طون كومبليمون سيركونستانسييل دو lieu. J'ouvre la fenêtre pour profiter de la lumière du soleil. Donc نقدر نقول à la maison. Donc هذا CCL à la maison. J'ouvre la fenêtre pour profiter de la lumière du soleil. مثلا نقدر نقول chaque matin. لاحظنا إذن chaque matin.
يمكن لي نبدا بهذه. Chaque matin à la maison, j'ouvre la fenêtre pour profiter de la lumière du soleil. Ça y est. قالوا لنا j'écris une phrase enrichie. Donc نقدروا نعطيو la phrase مثلا j'ai visité une station éolienne. Donc هذه لاحظوا معايا هذه phrase réduite. إلا بغيت ندير لها l'enrichissement نقدر نزيد مثلا hier البارح j'ai visité une station éolienne avec mon père. نقدر نزيد pour savoir comment نلاحظوا fonctionne-t-elle باش نعرف كيفية الاشتغال ديالها. صايي إذا هادو أجوبة على هاد الأسئلة هادو. On passe aux conjugaisons. Je souligne le verbe conjugué correctement au conditionnel présent. إذا غنسطر على le verbe اللي هو مكونجوغي بطريقة صحيحة في الكونديسيونيل. Il se souviendrait ولا ils se souviendront. قلنا الكونديسيونيل هو كيكون لو غاديكال ديال الفيتور زائد لا تيرمينيزون ديال لامبارفي. اذا او ان تي ماشي لامبارفي. اذا هذا هو الجواب الصحيح. il se souviendrait c'est un verbe pronominal de leur visite du parc éolien de Trafaya. J'écris les verbes de la phrase suivante au conditionnel présent. عطاوني selon Ayoub une fois arrivé à Taounat nous le verbe se promener. donc c'est un verbe pronominal. هذا le pronom شنو كيولي مع nous حتى هو كيولي nous promener غنكونجوغي بحال لي فيرب ديال البروميي جروب. نزيد له IONS. nous nous promènerions un peu en ville. Puis nous le verbe aller. شنو غيكون nous irions voir le barrage hydroélectrique. الوحدة ou nous le verbe prendre ou nous prendrions. كنحيدو غير ال E وكنكملو. Quelques photos. Donc troisième question. J'entoure dans les phrases suivantes les verbes correctement conjugués à l'impératif présent. Réfléchirez ou la réfléchissez avant de consommer. Donc l'impératif قلنا راه بحال présent de l'indicatif. إذا هذا هو اللي صحيح. Réfléchissez لأن هذا في الفيتور. Avant de consommer. Nourrissons ou la nourrirons. الجواب هو nourrissons. Ce sont des verbes du deuxième groupe. Nourrissons-les avec des fruits. D'accord. J'écris une phrase avec chacun des verbes suivants conjugués à l'impératif présent. Donc agir ou choisir هادو بجوجهم فيرب ديال الدوزيام جروب غنديرهم في الجمله نكونجيغهم في لامبيراتيف ونستعملوهم في جمله. agissons donc par exemple agissons contre la pollution par exemple. ça y est. deuxième verbe choisir. نقدروا نقولوا مثلا choisissez la bonne réponse. اختاروا الجواب الصحيح. Choisissez la bonne réponse. Très bien. On passe à l'orthographe. Je retrouve le singulier des mots suivants. عطاوني كورو. السنجولي ديالو هو كوراي. Travaux. Travail. Bocaux. السنجولي ديالو هو بوكال. لاحظنا ندوزو بورتاي السنجولي ديالو بحالو بورتاي كنحيدو غير الاس ان بورتاي. كارنافال تا هو كنحيدو غير الاس كارنافال. اذا هذا هو السنجولي ديال هاد لي مو هادو. دوزيام اكزرسيس جيكري لي مو سويفون او بلوريال. هاد الكلمات اللي عطاوني غنكتبهم دابا في البلوريال. شوفال في البلوريال كتولي شوفو كنحيدو ال وكنديرو او. شاكال هذا باغمي لي زيكسيبسيون هذا ما غاديش تبدل غنزيدو له غير اس. بورتاي راه شفناه قبيله غنزيدو له حتى هو غير اس لان لي نون اللي كي سو تيرمين باغ اي فون لور بلوريال en ajoutant seulement un s exception à l'exception de quelques mots. travail pluriel كيولي travaux. hôpital les mots اللي كيكونوا كيساليو بال كيوليو او لي زوبيتو. J'entoure le mot qui convient. Quelle technologie impressionnante. قلنا هاد الكال وكال اللي كتذكروا الدرس اللي كنا درنا فاحنا كنسميوهم دي زومونيم. شنو هما لي زومونيم؟ Ce sont les mots qui se prononcent de la même façon
mais leur écriture est différente. كيتنطقوا بحال ولكن الكتابه ديالهم مختلفه. الا كانت لا فراز انتيروغاتيف راه حنا شفنا كاين اللي كنديروا كانت انتيروغاتيف ولا اكسكلاماتيف. الا ما كانش راه حنا شفنا اللي شنو غادي ندير. اذا بحال هذه عندي اكسكلاماتيف، اذا هذه بعدا ما يمكنش تكون عندي، يا اما هذه يا اما هذه. دونك غادي نشوف تكنولوجي فيمينا او بلوريال. اذا هذه هي الفيمينا او بلوريال، اذا هذه اللي غادي ندير. لي سيانتيفيك بونس qu'elle va bientôt disparaître. هنا ما عنديش لا انتيروغاتيف لا اكسكلاماتيف، دونك ما غتكونش هذه ما غتكونش هذه، اذا بقات لي هذه. اذا هذا هو اللي غادي نستعملوا فيها، ديال اللي غادي نسطروا عليها. وبيان هما قالوا لنا جونتور، اذا هذه هي اللي غادي ندور عليها حتى هذه الاولى. On passe maintenant au lexique. J'entoure les préfixes et les suffixes dans les mots suivants. غادي ندور على les préfixes au suffixes. Transformer. إذا هنا السوفيكس اللي عندي فهو ER ديال الفيرب. باراج. إذا عندي هنا اج. رومبلاسي حتى هنا عندي ER سوفيكس. ديفلوبمون حتى هنا عندي مون. ريشوفمون إذا هنا عندي مون وعندي غي. خصنا نرجعو حتى لهاد ترانسفورمي، خصنا نديرو ترانس حتى هذا راه سي ان بريفيكس. trans, ça va se ندورو. Deuxième question, je forme de nouveaux mots à partir des préfixes et des suffixes suivants. إذا غنعطيو كلمات جديدة يكون فيها هاد لي préfixes re, de, mon, age, in, able. re كيكون préfixe. إذا شنو نقولو مثلا refaire. re ملي كنديروه فحنا كنقصدو به التكرار، يعني كيعاود يدير شي حاجة. faire c'est-à-dire deuxième fois, refaire. de par exemple déposer. Donc poser هو le verbe، يمكن لي نقول déposer. mon هذا غيكون suffixe. tremblement trembler هو le verbe، donc suffixe نزيدو tremblement. âge lavage le verbe نقولو laver lavage. un هذا préfixe. incapable capable زدنا لا un ولا عطانا le contraire ديالو. able raisonnable raisonnable. Alors je complète les phrases suivantes avec هاد الكلمات، هاد الجمل نكملهم بهاد الكلمات اللي عطاوني. pétrole planète barrage charbon électricité éco citoyen. نبداو بالاولى. protégeons notre planète لنحمي كوكبنا. protégeons notre planète. Réduisons notre consommation d'énergie. نقللوا من استهلاك الطاقة باش نحميو الكوكب ديالنا. Construisons des barrages. نبنيو سدود. Au lieu d'extraire du pétrole. فعود ما نستخرجوا البترول ou du charbon ولا الفحم. Soyons des éco-citoyens. Très bien. Donc, dernier exercice. Je complète la phrase suivante avec des mots appartenant au champ lexical de l'énergie. Aujourd'hui, les gens ne veulent plus consommer des énergies fossiles, comme le pétrole, le gaz naturel et le charbon. Elle préfère les énergies renouvelables. Renouvelables. Comme l'énergie solaire, par exemple, l'énergie éolienne et l'énergie hydraulique. Ça y est, ce sont des énergies renouvelables.